كبير متأنقطا نسلطنا كاب إرترا زبليو أو عن نفسك تتأنقق قبلك هذا أفكع عطو سلطنا قرماي أحفركم ناتقاريب لنا نحنا أفترى جونسايد تفسيون غلبا حفرة يسمع عنا اللحج أبكال أي كفالة صمدو أول سعيد نعيدهم تمرطوس نأول أربع يزبلنا زلو هاي لدى دبيت حجون نتصمدو كالاي معرف يخون نتصمدو قدامي معرف بزلو وإيحيزو زلو أمريتنا كون كايكون كانت تسامر أمريتنا كون أمريتها يكون نسامر بزحات مناسي نتصمدو تقايمهم والله مالتي تجارب صمدو دبلو حسوتي اتوم إيرتراويان صمدو دبلو حسوتي قلقليهم كا دقيفهم والله منقص إيرترا خوش تعادش تقراي تعوتي له حجتها تقبل حجون مسي إرترا أيو زحشنا زبلو مسي إثيوبيا أيو زحشنا زبلو كلتيهم من النبعلاتهم مالتيو حمل تجابيرو مالو حزب تقراي 300 سايدغري كي عصاسي تصمدو زي حدا متنفس منقد يول ايام سو نهزب إيرترا جهوز حازه نهزب تقراي نصا متنفس كو يخلي لزغمت سنتليو أب كندتي نجر ريفرس غيرنا مرأي ميرون اتورجا زخونه بهلنا نابيت اوف يلو كاتت جميرلو جنسيت الناس عفرد نافك يتقص بوتا زغيد كو حزب إيرترا سلازم كبرتات على حزب نوتهم 24 ساعات عينهم چمچمو بهاجر ككاتاتولو خمز دبلو بعد سولو ميديا خاصريف كاسخا كعللكم اندي مصي مخنياتو سلازنا فوقكم كبراتن فتواتن تخاتلتي شدن رياكتس 1 كما يقنيكم عند حنينا مچم اسخا خملخ انا اغزيابير مسغن سلام الله نامنا يلوم عن فيديو حيزكم كسغري إيشي ندحر حدش تخونكم دز channel زيغو سبسكرايب لايك كومنت شير بمغبار فيديو تاتي ناب كالوت كتباصحو بخبري ازعدمكم مالتيو نبارات ندحر اخوينكم دما حناص زبل ريتو كدفكم لين تخودو بملؤكم مالتيو ازي از مسغن يقني لكم يدلي نغشا تسفاي حق زربا اتمعقنا ازي فلالئيو اتسرقي مسنا اثيوبيا بفلاي قدم فرح انت زي كوينكا ايكونن ببرهان بسلام عبد الله كسعات عبد الله كبوتا تبصح بزي سقات نيركا حججن كمطن بحنان عينت حزبنان مالت زبزح والعسبيتي زركبو اتسرقي بسنك سرح البانت كل عينت انبابرا زيبل غيرو زترفو حزبي سرقي بحيلي كمزتاتاتو غيريو كالي يترف عترو غاسكا كابوشت كشنه زتسرقه حزبي قصر يبلن كل عينت سرقن غبنن الله مصيهت بوليسن حزبن زمسكرو مالتيو انت عينت غبن قتلتن سرقن كمزولو نمن كنعدلو يلنا كيفتوا اب سرقن حماق ولفتاتن اتريفو مالو من اسيات فخرا يحنيو قسلنا نغيرنا دአ فوسي نمركاب نقالسلو إلاتنلا مالتيو حجي غداي سرقي حصر بزبل ملكعو اب قصالي فيديوتات ناي بعل زخونه ديديكيتد فيديو يقات حستو قتلتن غبنن كا مسؤ متسار بزلو فيديو خسرحلو تليم اللخو نمنتاي نحردايلكم اب تግራይ بقى لقكم بونن مغبن كابون بزينا اسملكعو ازيو بقى حبوب كوين ويكا فلوت كوين زلو سرح كمزيو بمنتاي نابكم زي خمزه اتوخا بتداغاغام انا ززاربو زلو تحستو يو سنت سرح اي منسيات ان امبلويمنت ريت بزين تقصيلو غدفو سرقي ننوعلو سب نحلن اون سر كفتني مالتي سلازي ازي غداي زي باغو انت زي تغتيو حجي بتعم قليل ነገር يزمسل حراي ግን ናብ كنوص زي نخيل مالتيو عددا غوبز ادري ززعن ترزبل بملؤ حد عينت ناي سرح مداي غيرو حساب زوسدو نسرقينا نصبه قدم حجون زيدليو قالات تباهيلم نيروم سرقي سرحيو انت زي ترخيبكا غبني زبل فشل زخونه بهالا موداتو مسحق املاخ يخد مسحق حبرتسب يخيد قدم حجي زنور ناي مچرو بار زرباتات نتمنسي كم سرح قصيرو تزي ترخيبكا مالت لوم من دلين من كركب كوينو ازي ابز خبر درجه بصحنا لنا ازين مغتا كم حبرسب كنقالس يغبا نامنا لو معانت فيديو حصر بيله حيزكم كاتوي سخاتكم كا تكاتاتليكم مو بتقدميت فيديونا بحوس قلد خنجمرينا مالتي اوف لو ما انت كما يصلي مسيلكم ذا امريكا وي افريكا لهم امسكنوا تفطروا ويزطعوا مالكم عبد تري لهم سب دقه يدوعل تري ولهم كوفي لا كل ذا دقه يتوعل هو اذا له ختمه فلاي تصطلو تصحلو هارو تصدي نفاس بحال يقول لك حجي ولا ابغذا تاتو ابغذا اي سي خاتوله غير يدلك بقى ني عالم نغرسي حسب لا تسليطاتن راشا يس اب تايلاند جين دون دوي
ታይላንድ ጉዳይ ታይላንድ ያ ማለት ያ ታይላንድ ሲ ሓደ መሓዛይ ነይሩ ታይብለን መስልኩም ኩሉ ግዜ በቃ ታይላንድ ንምንታይ ምዃነ ይፈልጥን ግን ከም ይዝከረን አጓላት ዮም ዝመስሉ በቃ ዘመወዳት ሲ በቃ ተሰሪሖም ተሓኒኖም ተመላኺዖም ሊፕስቲክ ገለገለ ገይሮም እዮም በቃ ዝወፁ ማለት እዩ ዞም ጾታ ዝቀየሩ ማለት ድሕራይ ካ ይወፁሞ ወይ ዝኾነ ሓብር ላይ ክትብል ኣይምበር ጋሻ እንዲኻ ጥይቅ ተብላ ከለኻ ድሕራይ ተዓጽሙስ ጥንኩር ኢሉ እንገለ ይዝኹም حجة تايلاند غاية في الرحيم لوكم الله. anyways بمنتا أيو بسرخ ناب تايلاند وصح ولا إساس نتايو خمسي أسكي مغري حوكا بدوك أيو كم خروكم يعيزوا لنا معبد. recommend يقولني 5 star يقول أبو هوتيلات عبيت هوتيلات تريكوين. قمدك عدنا معبد يروي لكم كيتاتو بزح دراما يتسرح يدم 5 star هنا لو عبي. ناتو ريفيو كاتبوك هنا لو and professional هنا لو كم زين هذا كاميرا ولو سابو جمرس كموداتا بسلام كم تقالقلكم كاميرا ولو بسلام كم تقالقلكم مسكن فلت إناي بلنا لو سمعنا إنه نقرأ أنا كوب سرو ولا كاميرا دا ولع خامبر بسلام دي خا تقالقلك هاي تقالقلك هاي فلتنا نونو قبلكاس بمنتا كم تقالقلك هاي فلتنا إحنا توساقيتنا حراي سلازي كمناتا يكون لكم دحر أخوينو كاميرا غيركم اتو يبلوكم الله زي مغريو مغرحاو كادما بدو كايلنا اينا مالتي غداي ماساج زعوا صمدو كوي صمدو معرف كلته تجميرالو اب صمدو معرف كلته كغاطم زخل غداي مالتيو حصر بزبل ملكعو بوزحات علالات አለው ግን ተቃውሞ ይገጥሞ ዘለኻ መጀመር ይጀምሩ اي بحقي سلام ددلن تخوينو مهورات يوم دمحو ناي كونفليكت ريزولوشن كيلاتات ناي تاريخ مهورات ناي كلن تادبحال مصنعت غيركا از حبرتسب زي خمي غيركا عرقه تغبرلو ناي بحقه تخوينو مالتي حسوتي لناكم حسوتي كتحسو معتهم عفتي تغارو صمدو دبلدلو حسوتي اتوم إفرايان صمدو دبلدلو حسوتي نبلوكم عليناكو ناي بحقي صمدو فقر خمص تخوينو سي مصنعتاوي دغونه مهورات يزومو تحتاتነት دلو إفرا بديلاتا تخوينا نتግራይ تخسا تግራይ بديلومنا تخوينوم غحسنا كومو غيركا حويت تسب حويت تفطرلو حجي قابلك الله انا كونكوس يبلك الله منغست إرترا خوش تعادش تግራይ تعوت يلو حجي تتقبل قدم تخكل خانيركا مالتكو قدم بعلخا تبل ندي نبركا سلازي شعتو بلو زنبركا نجر بمولو تخكل ينيرو حجي تتغاغيها يكونكا ولا تمنغس نوعلو خم زي تغاغخا وي دما زي تغاغخا منبركا ينغركالو كابزين لعل زبلص غداي يالو دني مالتي حراي ايشي بقى تግራይ تعوت بقى حزب تግራይ سي تبديليو نحنا زخدنا مقد جيجا ينيرو حجي حبيرنا خنقالسينا صمدو مالتكا نخوينات بقى نخمصكا زخل كوينات معقتي مالت أجندة يو 4 نت حراي ጉዳይ ጽምዶ ብዝምልከቲና ክንዛረብ ማለት እዩ ተትሪእዎ ዘለኹም أول 40 أول سعيد من يمولصኹም زبل እዩ ንዓፋርዶስ أول سعيد كم مباليا بقلل بزبلت ملكعو صمدو ማንም ደው ኣብዘ የብሉ ሓዲድ ዝተሰቅለ ህዝባዊ መንቀሳቀስ እዩ ዝብሉን ኣሎ ከምዚ ጭሩሕታት ማለት እዩ ጽምዶ ሓራ መሬት ዝብሉን ኣሎ ዛ ሓራ መሬት ትንክፊና ማለት እዩ ሓራ መሬት ዓለም ዝመስክሩ ኤርትራዊ ሓራ መሬት እዩ አው ድማ ኣሎና ተቃላሳይ ሰላም ሓጂ ኢብራሂም ዝበሎ ኢሉ ሒዝ መጽየሎም በኻሊእ በኋላ صمدو يتدليون مس أول سعيد كي تعرقوا مس أول 4 أنا خعرقكم إثيوبيا وبعل هبتي دوبي عسبهال استزاربوا يقولوا له مالتي زي كله قدايات عفر قدايات وش تعدي حيزخ مسيو معرف كلته قدامي كفال صمدو مالتي سلازي نحنا خا شعو أويت جيرنات تسبينا مالتيو تخون زغل قداي بزرزر حيزنا خنمصينا جن صمدو معرف كلته حرام ريتيو حصرب بيلنا صمدو معرف حدا ايسلطن إلا خين عصو جن تسكيفهم بعل أول سعيد بعل مريخم طولهم لفعتي مالتيو ايسلطن إلا انت عصناياس زغلي 13 معرف صمدوتات جيرناس هايلنا انا خنزازمو يلوم بتحدو جن كا قداي انجراون ስለዝኾነ مالتيو سراحيو اتات تصمدو منታይ بصيح مسولون بريزيدنت بقى زኾነ معرف كلتي إلا ندمو نجمر كم بحدش إلنا زخونه نجار بقى نزاربولو تبروجرام ناس صمدو معرف كلتن ولا يلو بقى ندلكا بوت قصلالك يلو بقص يلو مالتي شعبيا سلام دليكم تخونكم نايو حقي كم تنزبلن كل غزي انا تطرطاريه نتاو
ዋዕላ ሰላም ነታ ጽምዶ ካባይነ ለዓለ ዝድግፍ አይለ ሕቶ ይግንታይ ኣብ መሬትና ኮንካ ይኮንካ ንጻመድ ኣብ መሬትካ ኮን መሬት ይኮን ንጻመድ ካብ መሬትና ውጹ ምሁራን ይተሓወስዎ ምሁል ይኹን ከይሰነድ ካው ከዓ ትሕዝብሎ ዘለኹ ዓፍሽ ወዲ ዓፍሽ ኢሎም ኣፍ ስለ ዘለዎም ተገቲሮም ስለ ዝዛረቡ እዚኦም ሰብ ኢልኩም ተምፅዎም ተሃሊኹም ጌጋ በዓል ሃይለ ርሲት እዮም ርሲት ወያነ ርሲት ሻዕብያ ግን ወደና ሓደር ወፅኹም ትሕዚ ዝዛረቦ ዝነበረ ምርኩሳት ባትሰብሩ ዓርሰ ምርኮስ ኣይትፈልጡ ምርኩስ መሓዘ ኣይትፈልጡ ምርኩስ ምስባር ዓኒኻ ምንባር እዚኣ እንዲያታ ናይ ሻዕብያ ገለ ከይተዛርቡና ትዘሎ እየ ዝዛረብ ዘለኹ ኣነ ኣብ መሬት ዘላ ኣብ ኤርትራ ዘላ እንታይ ምዃናስ ንፈልጣ እዩ ሓራይ ንሕና ኢና ርሲት ወያነ ርሲት ሻዕብያ በዓል መን እዮም ደረሰ ኢና ንሕና እዩ ዘለውዎ ንዓኹም እዮም ከፊሎም ደኣ መወዳእታ ንስኻትኩም ደረሰይ ተዘይኮንኩም ደኣ ርሲት ደኣ መን ክኸውን ትትሕዝቶ ደኣ መን ክትሓዝቡ ስርኸ በዓል ንሕና ሓደ ግዜ ሲ እንታይ ዝበሃል ዝኾነ ታሪክ ኣሎ ማለት እዩ እድጉን ኣዛብእን ንምንታይ ዝንገብሮ ዘለና ቂምን በቀልን ዋጋ ስለ ዘይብሉ ከም በሓዱሽ ዕርቀ ሰላም መሰሪትናስ መውስዎ ዘይንገብር ተባሂሎም ማለት እዩ መውስዎ ንግበር ተባሂሎም ብድሕሪኡ ናብ መውስዎ ሰጊሮም ማለት እዩ ድሓር ለይቲ እንዳዛብእ ምኸሩ ኸይቦሞም ድሓር ነቶም እንዳእዱግ ማለት እዩ ምኸሩ ዞም ወራዲ መርዓስ እንታይ ይደረሩ ኢሎም ክበልዕዮም ደልዮም ሓደ ሰብ ማለት እዩ ወይ ሓደ ኣድግስ ክበልዑ ደልዮም ዞም እንዳዝብኢ ድሓር ዋይ ተኸቢብና ኢና መውስዎ ኢልና ዋላ እንኳ ተኣተናዮ ግን ስለ ዝተኸበብና ምንም ክንገብር ስለ ዘይንኽእል ሓደ ነወፍ ተባሂሎም ተስማዕሚዖም ዞም ሽማግለ ኣድጊ ማለት እዩ እሞ ንዓ ዘፈርጠጥ ኢሎሞ ማለት ዘፈርጠጥ ማለት ዕግነ ኣድጊ ኣሎ እዚ ኣብዚ ማእኸል ዋይ ዘፈርጠጥ ብርኪ ዘየብሉ ይዘርጠጥ ብርኪ ዘለዎ ይመልጠጥ ኢሉ ገዲፍዎም ከይዱ ዒሉ ኢሎሞ ዳሕራይ መወዳእታ ዒሉ ማለት በቃ ዝነኣሰ ኣድጊ ተወሳኺ ዒሉ ኣነ ንዓለም ስልዖ ዘየልዓል ኩሉ ኢሉ ይበሃል ሕጂ ንሕና ስልዖ ዘየልዓልናሉ መናእሰይ እንታይ ግበሩ ኢኹም ከም ትብሉና እዩ ጠፊኡና እምበር ርሲት ዝኾንኩም ቅድሚ ሕጂ ብዛዕባ ገንዘብ ብዛዕባ ምወላ ገለገለ ተውጉዕ ሰባት ክትህልዎ ከም ትኽእሉ ኦብቪየስሊ በቃ ንሕና ዴድ ሹሪና ባዕልኹም ክትኣምኑ ኢኹም ኮ ግዜ እኮ ከቢድ እዩ ቀሽሲ መባእ እንዳ ኣባ ገሪማ ዝበልዕስ በዓል ይላፋለፍ ኢሎም ሓደ ቀሽስ ታይዳ ንዓይ ዘየላፋልፈኒ ኢሉ ኢሎም ገና ክትላፋለፉ ባዕልኹም ኣብ ትግራይ ጆኖሳይድ ተፈፂሙ ከለና ኣብ ጽምዶ ዘሎ ተጋሩ ግን ጆኖሳይድ ከም ተፈፀመ ክዛረብሉ ይዘል ከመይ ጌርና ንሕና ክንዛረብ ንሕና እኮ ሓፊርና ባይደወ نحن أفتكر جونسايد تفسير غلبا حفرة يسمع عنا له حج زي قال عالم الزار زلو من هذا تجارب بعضهم كم زي تفسير من أكتس قبر زلو البوليتيكا خسرحو أبد رأي من زلو مش هذا بها برشي عمر أبد رأي أفتكر يوفيرو انتو كل حاجة تعطون تذكروا يجوا باكم كبعض إمارس عرب أسوار أو زتوا كلا قول مالتي تجارب تقولوا يجوا باكم نحن يرتراويان كنا بخلنا نعنا حفرة يسمع عنا نصوم له تقولوا بواقع حالة حامشنا ميدل ومارت صوت لهم كنا بنتكلم بعرفنا طيب يعني نسينا نريد أزلنا حق 5000 تخنا نسي بتعاملهم تحفروا جن إذا تقرأي تتعلمي وإذا ما تصوم له زلوا ذكرها إذا تقرأي تتعلم كذا صعلة 5000 ሕጂ ብዙሓት ሰባት ንሰልጠነ ማለት እዩ ኣይ ሓስኡ ተጋጊኡ ወይ ከኣ ንኻሊእ ረብሑ ክብል ኢሎም ክኾኑ ይኽእሉ እንዲኦም ተሓቂ ሓንቲ እያ ተሰልጠነ ዝዛረባ ዘሎ ብኣንጻሩ ንዓና ዲፋይን ክትገብረና ትኽእል ጉዳይ እያ ተቓለስቲ ብርጌድ ንሓመዱን ካልኦት ኣብቲ ጉዳይ ዝምልከቶምን ብዛዕባ ጆኖሳይድ ብዛዕባ ካሊእ ዝተፈላለዩ ነገራት ብዛዕባ ዝበፅሕና በደል ብዛዕባ ቅድሚ ሕጂ ዝተገብረ ብልዕልና ብዛዕባ ድኽነትና ብዛዕባ ሕጂ ዝኸውን ዘሎ ነገር ከመ ውሽጢ ዓዲ ዘለዉ ልዕሊኦም እውን ተሰሚዕዎም تزارو انتلو كم زين احنا حقايستا زرعيت تاي زبال نحنا دما تقلبيتنا نعاتو مصرف حيزنا برتناتنا حتى قديفنا هنا سلازي محفر يغوينو حجي ابز حجي ساعات مالتيو خمزي كو تفصيمنا غلغله تيلكا نوري كم نورام كتقصرو لتخيل منقد بصحنا مالتيو زي خوونا يبلون فصيمو خوونونا ينورون مالتي زي غبا نغري سلازي سلطنه غرماي حجون دغيمو زاربنا زلو نعنا لبوايو دحردا تردينايو كم هنغبر كم زي يبلنان كنحجزوم كم زلنان يو انا صير زبرحلنا زلو نابساوا شكر حيزكم كيد كبيد مطنقتا نسلطنه كاب ارترا زبليو اي وسكنزي تاي تاريخو حلفون تاي سلطنه انا خاب نعوتهم بسمعوا وصلهم معناته ولا حنت تاريخ زي بلو نحنت هاجر ني ارترا خندزيا زي بركتلا سب واي خكات الله خيلو بيناي من قديو نعونا زتري ور لكم سلطنه حنت قبل زدلي افتاز عبخ على عبدن متعابي تخان مساي سلازلو مسؤوم كوينه غير رغبك دحرو وحد غزي او عنبسك تطنقق كبلك ادلا افكا عصو نوتوم 24 ساعات عينهم چمچمو بهاجر ككاتاتلو خمز دبلو بعد سولو ميديا خاصريف كاسخا
ሰብፀውዕ እንተበልናስ ገረ መስቀል ዝበለ መን ነይሩ ሕጂ መቸስ ካብ ሳዋ ሽኮር ቁም ነገር ዘለዎ ዘረባ ይወጾ ኢልና እናብስሩ ተስፋ ክንቆርጽ እንዲና ግን ኣብቲ ተስፋ መቁራጽ ቀልቀል ምስ በጻሕናውን ይህልዎ ደኾን ይኾን ቁም ነገር ኢልና ኢና ልዕሎ ኩሉ ግዜ ተዘረብኡ ማለት እዩ ቁም ነገር የብሉን ንንበዓል ነቶም ዓይኖም ጨምጭሞም ዘለዉ ብዛዕባ ዓዲ ክዛረቡ በዓል ሶሎ ሚድያ ኢሎ ሶሎ ሚድያ እንታይ ግዕት ይርይጽ እንታይ ክገብር ሶሎ ሚድያ ዛረቦ ዘሎ እንታይ ከይዛረብ እስኪ ሶሎ ሚድያ ናይ ባሕቂ ሶሎ ሚድያ ታ ቁም ነገር ይወግዕ ታዒላል ኣለዎ ሶሎ ሚድያ ክዛረብ ከሎ ኣነ ሰምዖ እንተኮይነ ሱኢልካ በቃ ጸርፊ ተተኻኢሉ እንተተረኺቡ ማለት እዩ ተዘይ ተረኺቡ ድማ ብተማሳሳሊ ገጭ ቁም ነገር ዘለዎ ዘረባ ተነበበ መጽሓፍ ሳመራይዝ ገይሩ እንተቀርብ ወይ ከዓ ዝኾነ ነገር እንትትንትን ርእየ ይፈልጥና እንትጻረፍ የዝፈልጦ እሞኻ በዓል ሰልጠነ ምስ ዋላ ብስሩ ንዘረባ ንዘረቡ ዝወራደሩ ሰባት ኮሎ እዮም ኢሎም ንዘረባ ሓቂ ምዝራብ ተኮይኑሲ ሓቂ ኢና ክንዛረብ ዘለና እሞ ዝወራደሩ ሰባት ኮሎ እዮም ሰልጠነ ሕጅስ ከመይሉ ምስ ሶሎ ሚድያ ይወራደር ብምንታይ ማዕቀን ሶሎ ሚድያ ማለት እንታይ ትገብር ተራእየ ሰብ ሶሎ ሚድያ ማለት ጸርፍ ጥራሕ ዝፈልጥ ሰብ ኩይ ሙሐመድ ኮይንና እዩ ሲልና ግልጽ ኢና ንዛረብ ዘለና ኣብቲ ቲክቶክ ኣብቲ ማሕበራዊ ሚድያ ኣብቲ ዩቲዩብ ግን ሓሜት ከይኸውን ንፈርሕ እምበር ሶሎ ሚድያስ ቁም ነገር ዘሎ ሰቢል ካብ ምዝራብ ነውር እዩ ዓገብ ክበሃል ካብ ዘሎ ጉዳያት ሓደ እዩ ባህላ እዩ ኣነ ብወገኔ ማለት እዩ ነውሩ ስለዝኾነ ንዑ ዓጆኻ እምበር ጸርፊ ይግብኦን እዩ መስመሩ ሒዙ ዝኸይድ ሃገራዊ እዩ ኣብ ሞት ከልኡ ዝነቅጽ ሃገራዊ እዩ ብፍቕሪ ሃገር ንልቡ ዝነደደ እዩ ሶል ሚድያ ወላ ድራር ነዚኦም ከተልዕሎም ምስኻ ኣይግባእካኒ ታቦት እዮም እሶም ክትፈልጥ ኣብ ርእስኻ እወ ሕጂ እታ ቅድሚ ሕጂ ልዋ ዝነበረ ስሕተት ተኣሪሙላ ይኸውን ኢለ ሓሲበ ምሽ ነይረ ግን ኣይተኣርመላን ታቦት እዮም ንሶም ኢሉ ታቦት ተልዕሎም ኣይግባእን ኢሳያስ ታዩ ኣምላኹ ማለት ቅድሚ ሕጂ ዓድሃኖ ኣብ ዓድሃሎ ትነብር ኣቦና ኢሉ ይጽሊ ነይሩ ሶሎ ሚድያ ታቦቱ ጆርጅ ድራር ታቦቱ ኢሳያስ ኣምላኹ ዝገበረ ሰብ ምንም ያትገብሮ ዘይትኽእል ወይለኹም ብርጌድ ንሓመዱ እምበር ወይሉ ዝወለደክን እምበር ዝወሰደክን ይፈትሐክን ዝባል ኣነስ ክጠራጥኖም ግን ሙዚየም ትቃወሙ ትውዕሉ ዘለኹም ክርድእና ኢልኩም በስማ መዋጾ ይፍጠረልኩም ትምህርትን ሳይንስን የብላን ይብለለ ብዙ ኣኹቱር ጽል ኤርትራውነት ዘለዎ ክትሓቱ ዲኹም ክትሕተቱ እስኪ ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ጽንተት ዘምጽእ ዝኾነ ዓይነት ስጉምቲ ዝወስድ ሓይሊ ፖለቲካዊ ጽምዶ ክትገብር ይትኽእልን ምፍላጥ ከድልየና በርግጽ ብልጽግናን ሻዕብያን ጄኖሳይድ ፈጺሞሙልና እዮም ኮይኑ ግን ሕዚ እቲ ዝሓለፈ በደል እናተጸባጸብኻ ኣብ ጽልኢ ምንባር ድዩ ትለሓሸስ ወይስ ሕድገት ጌርኻ ይቕረተው ሓሂልኻ ኣብ ክልቲኡ ህዝብታት ርክብ ምስራት ሕድገት ኮሪኮግኒሽን ይደልዩ እምነት ሓደ ሰብ ሕቱ ተሓድግዮ እንተደሊኺ እወ ኣባኺ ዝገበርክዎ በደል ትክክል ኣይኮነን ኢሉ ሪኮግናይዝ ክገብረሉ ህዝቢ ትግራይ 360 ዲግሪ ከይዕጾሲ እቲ ጽምዶ እዚ ሓደ መተንፈስ መንገዲ እዩ ይብሉ እዮም ኣብዚ እንታይ ኢኻ ትብል ሓደ እቲ ሕቶ ክሊክ ኦፍ እዩ ዓርሱ ክኢሉሲ ሓቲት ክዮ መሊሱ ንዕኡ ርእይቶ ወይ መደምደም እንታይ ተሃበሉ ድሓን ብዘየገድስ ግን ንዕኡሲ ዝኾነ ርእይቶ እንታይ ሃብክሉ ወይ ከዓ ተይዛዘም ከይ ክሰግርኪ እሱታ ኢልኪ ሕድገት ክትገብረሉ ትኾንካ ሓደ ሰብ እቲ ዝገበረካ ነገር ግን ክናስሓሉን ክጣዓሰሉን ክኽእል ኣለዎ ኢሉ ሓሶቱ ዶ ሓቂ መጀመርታ ኣብዚ ኣረጋጊጽ ክትሕቶ ምስ ወዳእኽዮ ናብቲ ቅጽል ዘሎ ዘይትኸዲ እንታይ ከምዚ ሕንቅሊተይ ሓንቲ ሕቶም ሰሓተት ክዮ ንዓ መሊሱ ኣብ መወዳእታ መሊስክ ዝኾነ ኣብኡ ተደራቢ ሕቶ ሓቲት ክዮ ማለት እዩ ሓቂ ስለ ዝኾነ እታ ዘረባ ክትስመር ኣለዋ ባህላየ እዛ ጉዳይ እዚኣ እኳ እታ ንኹሉ ሰብ ሒዛቶ ዘላሲ ብተጣዓይሱሉ እቲ ጉዳይ ኣሚኑሉ ክሕሰሉ እየ ተጣዓይሰሉ እየ ይቅርታ ክሓተሉ እየስ ኢሉ ዶ እቲ መንግስቲ ትበሃል እየ ዘለኹ እንድሕርዳ ፈሊጥክ ማለት እዩ እዚኣ ንዚ የበለስ ኣነ ባዕለይ ሓዲገልካ እየ እንተልክዮስ ቅድሚ ሕጂ በዲልካ ነርካ ሕጂ ግን ሓዲገልካ እየ ድሕራይ ግዜ ክሓድገልካ ስለ ዝኾንኩ ትብድለኒ ኢኻ ፀገም የብሉ ማለት ደይኮነን እዩ ኣነ ኸመይ ይብለን መተንፈስ መንገዲ ኣይኮነን ትጅመር ተሎ ስሩዕ ንግዲ የለን ኤርትራ ስሩዕ ባጀት የለን ንህዝቢ ኤርትራ ጆሆ ዝሓዘ ንህዝቢ ትግራይ ነፃ መተንፈስ ክህቦ ይኽእል ኢሉ ዝግምት ሰብ እንተልዩ ኣነ ኣይመስለኒ ናይ ዝሓለፈ 34-35 ዓመት ኤክስፒሪየንስ ንሱ የለን ደይ መደይሉ ዝሰርሕ ለምዃኑ እዩ ድሓር ክንመፆ ኢና ይመስለኒ ፈፂሙ ኣብ መንጎ እዚ 1,000 ኪሎ ሜትር ዝዳወ ዳርጋ 1,000 ኪሎ ሜትር ዝዳወ ህዝቢ ኤርትራን ህዝቢ ትግራይ ዝምድና ከይህሉ ርክብ ከይህሉ እዩ ዝስራሓሉ ዘሎ እዚ ንመንግስቲ ኢትዮጵያ ሙቃስ ኣግባብነት ኣለዎ እዚ ዘይ ትክክለኛ ስራሕ ምዃኑ ምዝራውን ትክክል መስል ተጋሩ ብዙሕ ግዜ ኣብ ክንድቲ ነገር ሪቨርስ ጌርና ምርኣይ በቲ ዝተኸዓተልና መንገዲ ውሕጅ ናይ ምኻድ ትርኢታት እኒውና እንታይ ዝበሃል ኣብ መንጎ ህዝቢ ኤርትራን ህዝቢ ትግራይን ዝግበር ዘሎ ብሽም ጽምዶ ዝግበር ናይ ህዝቢ ርክብ ንከምዚ ይሰርሑ ዘሎ ተንኮል ዘሎ ገለይሊ እቲ ትግራዋይ እውን ተወሳኺ ናብቲ ናይ ብልጽግና ፕሮፓጋንዳ ማለት እዩ
ስለዚ ዛ ዘረባዚ እኳ ስሕተተሎ ኢለ ኣነ ኣምንን ብወገንና እንታይ እዩ ማለት እዩ ዞም ክልቲኦም ህዝብታት እዚኣቶም ክራኸቡን ፀገሞም ክፈትሑን ብጣዕሚ ናይ ነዊሕ እዋን ፃዕሪ ወይ ከዓ ናይ ነዊሕ እዋን ናይ ህዝብታት ድሌት ኮይኑ ስለ ፀንሐ ዕንቅፋት ምእንታን ከይንኾኖ ማለት እዩ ስለዚ እቲ ጉዳይ እቲ መወዳእታ ኣነ ዝብሎ ዘለኹ ወይ ከዓ እቲ ዝዕለሎ ዘለኹ ጉዳይ ግን ወይ ከዓ ዘልዕሎ ዘለኹ ከም ነጥቢ እቲ ፅምዶ ወይ ከዓ እቲ ርክባት መሰረት ህዝባዊ መሰረት ክህልዎ ክኽእል ኣለዎ ካብ ህዝባዊ መሰረት ዝተበገሰ ክኸውን ክኽእል ኣለዎ ዝብል ርእይቶ እዩ ዘለኒ ማለት እዩ እዚ ጉዳይ ከም ርእይቶ ወሲድና ወይ ከዓ ከም ሓሳብ ወሲድና ክነልዕለሉ እውን ርክብ ክልቲ ህዝብታት ክህሉ የብሉን ኢሉ ዝዛረብ ሰብ ስለዚ የለ ኣብ ከምዚ ግዜ ምጥፋእ ምናልባት ናይቲ ቪድዮ ከነውሕ ድሌት ሕድርካ ተዘይኮይንካሲ ዝረብሕ ቁም ነገር የብሉን ባህላ ኣብ ዝለዓለ ፍርትፉል ክኸውን ኣብ ዝኽእልን ውፅኢታዊ ክኸውን ኣብ ዝኽእልን ሓሳብ እንተነውግዕ ኣዝዩ ይፀብቕ እዩ ዝብል ርእይቶ እዩ ዘለኒ ማለት እዩ ንሱ ከዓ ፅምዶ ብኸመይ ይቐፅል ፅምዶ እንታይ ክመስል ኣለዎ እንታይ ክኸውን ኣለዎ ኣብ ዝብል እንተዝኸውን ተወግዕና ፅቡቕ ምኾነ ነይሩ እዚ ሓውና ኣነ ተዓረቑ እየ ኢለ እምበር እንታይ ደኢለ እየ ክልቲኡ ህዝብታት ተፋትዩ ለሲ ሕጉስ እየ ኢለ ሓሳበይ ምግላፀይ እንታይ እዩ ፀገሙ ይብለና ኣሎ ንስማዓዮ ኣነ ዝበልኩ እንኳዕ እዚ ክልተ ህዝቢ ተራኸበ ሓደ ካልኣይ ከዓ ሚድያታት ብዛዕባ ውግእን ንኹናት ይእውጃ ስለ ዘለዋ እዚ ህዝቢ ሲያእኽሉ ውጋእ የድልየናኒ ኢለ ኣነ ካልእ እንታይ ኢለ ካልእ ዝበልክዎ ነገር ኣሎ ኣነ ፖለቲከኛ ኣይኮንኩን ፖለቲካ ንፖለቲከኛታት ዝምልከት ስማዕ ኣብ ኤርትራ እኮ ዝነውሕ እሺ ህዝቢ እኮ ጌሽካ ክትሓልፍ እኮ ኳሓኳ ሓቢልካ ማዕፆ ኣብ ገዝኡ ዝሕድር ህዝቡ እዚ ጭውነት እዚ ክርስዕ የብልና እዚ ህዝቢ እዚ እኮ ንምንታይና ዝያዳ ንሓምም ህዝብና ኮይኑ ዘሎ ምክንያቱ ክኾነ ዝኽእል ካልእ ስለ ዝኾነ زهز بزوجو سمع مقرأ كحكوا حبيك عند ما نقول إخا ما يتصل كم زعينة محبرة ما نزلوا هزبوا كحكوا حبيك قاس عند سامي ما يباستيني تبل أبزغنا كذا إزي محبرة وقمنا نايز بأرضان كبرتان زباني سيزخا خدم كابن خلان ها سب نزخ استوعلو الخلان هزبي أرضانكو تقيد كحيلا وأكال علم بصبكو مما شبوت قاعد دم لو مكو تقيد كحيلا وصبكو خرجوا كويس قوي بفلع بقولنا بيو أبجزاو تري قلنا نروح سمعوا يقول يخرج جنسات إيه الناس أخرج نافك إيه تقص بتاز غير كويس هزبيرتا سلازم كبرتات على لون هزبير إذا كبرتات زمعك لازم كبرتات زاد سبكة بروباغندا يقبرانو مالك نزي معقاب بروباغندا يكونن بهال معقاب تقومو حدا نغريو بهال معقاب نتحجز بصحنا زولو محبرسباو كسارا نتحجز بصحنا زولو جبن سرقي تاي كيبلون እንዳበልካ መኻድ እንታይ ፀገሙ ይብለካ ሓደ ሰብ መጽኢሉ ሕጅኮስ ፀጊሞ ዘሎ ነዚ ናትና ማሕበረሰብ ማለት እዩ ወይ ባህለይ ኣይፈልጥ ወይ ክፈልጥ ኣይፅዕር ወይ ነቶም ከፍልጡ ዝፅዕሩ ሰባት ኣይሕግዝ ናታቶም ዕንቅፋት ኮይኑ እዩ ትረኽቦ ኩሉ ግዜ ማለት እዩ እንታይ ይገብር እዚ ኮ ዘመናውነት እዩ ሓደ ሰብ ኣብ ከባቢኡ ዘሎ ናይ ግድን ምስ ከባቢኡ ሲ ተኣሳሲሩ ወይ ከዓ በት ከባቢኡ ተኣሲሩ ክነብር ወፂኡ ከይሰርሕ ርእሰድኒኑ ከይድ ገለገለ ዝገብሩ ድሕራት ባህልታት ከኽብርሲ ግዴታ የብሉን ይብል እቲ ሓቂ ግን ግዴታ ኣለዎ እዩ ግዴታ ዘይብሉ እንድሕር ዳ ኮይኑ እንታይ ማለት እዩ ትርጉሙ በቃ ቀይደ በተኽ ዝኾነ ማሕበረሰብ ፈጢርካ መወዳእቱ ነንባዕሉ ምስተባልዐ ተኣስረሉ ሸንሸል ይብልካን ኣብ ቲክቶክ ዝረኣኽዎ ከምዚ እዩ ክሳብ ክንዲ ዝኣክል ነፃነት ኣለዎ ይብለካ ዝበፅሐ ሰዓብን ግን ኣብ ቲክቶክ ኣይትርእየን ኢኻ ምክንያቱ ትኸምኡ ዝገበረ ሰብ ወይ ከዓ ትኸምኡ ዝተባህለ እንታይ ከም ዝኸውን ከም ዘሎ ድራግ ኣዲክትድ ኮይኑ መዓት ማሕበረሰብ ወይ ከዓ መንእሰይ ካብ ስራሕን ካብ ዕዮን ወፂኡ ሸኽምን ዕዳን ናይ ሓንቲ ዓዲ ኮይኑ ከም ዘሎ ዘርኢ ቪድዮ ግን የለን ኣብ ቲክቶክ ትትሪኦ ንስኻ ኩሉ ግዜ እቲ ፀፅቡቕ ኢኻ ትርኢ ነቲ ባህሉ ቫዮሌት ገይሩ ባህሉ ገዲፉ ዘይኮነ ማሕበረሰባዊ ባህሊ ተኸቲሉ ዝጠፍአ ሰብ ኣይትርእየን ኢኻ ኣብ ማሕበራዊ ሚድያ ፅቡቕ ስለ ዘይኮነ የምፅዎን እዮም ውፅኢቱ ግን ፋይናል ኢንድ ኣውትፑት እዚ እዩ ማለት እዩ ባህልኻ ምዕቃብ ዝመስልዎ ነገር የለን ይብለና ኣሎ ሜሮን ከዓ ሓቂ እዩ ኣነውን ከምኡ ደጊመ ዝምዕደኩም ወይ ከዓ ዝመኽረኩም ተመሳሳሊ ወይ ከዓ ክንዘራርበሉ ዝግባእ ምዕቃብ ባህሊ ብዝብል ክንሰርሕ ኣለና ዝብል እዩ ናይ ሎማዓንቲ ቪድዮ ነዚ ዝመስል ክሳብ መወዳእታ መደብ ሃናፂ ርእይቶ እናሃብኩም ስለትከታተልዎ ኣዝያ ዘመስግን ልዋም ቅነ ክኾነልኩም እየ ዝምነ ፀፅቡ የስምዐና ቻው ደህና ቅንዩታ ጉድ ላይት ደሕና ሕድርታ ሓዋተይ ማለት እዩ